سالام دوستلار. ئوتاۋادىكى زىيارىتىمىز شۇنداق ياخشى ۋە مۇۋەپپەقىيەتلىك بولاۋاتىدۇ. تۈنۈگۈن مەن، بىزنىڭ قۇرۇلتاينىڭ باش شتابىدا ئىشلەيدىغان كانادالىق دوستىمىز پېتېر ئېرۋىن، ئانىڭدىن كېيىن تۈركىيەگە بارغان ۋە كانادادىكى ئاكتىپ پائالىيەتچىمىز قەييۇم مونترېئالدىن كەلدى ۋە تۈركىيەگە بېرىپ تىزىملاشقا قاتناشقان گۈلى خانىم قاتارلىقلار. ئوتاۋادا ئىككى چوڭ يىغىنغا قاتناشتۇق. بىرسى تاشقى ئىشلار مىنىستىرى كرىستىيا فرىلاند خانىمنىڭ سىياسىي مەسلىھەتچىسى جوزېف ئەپەندى بىلەن كۆرۈشتۇق. ئانىڭدىن كېيىن كانادا كۆچمەنلەر مىنىستىرىنىڭ سىياسىي مەسلىھەتچىسى كازىم ھەبىب ئەپەندى بىلەن كۆرۈشتۇق. كۆرۈشۈشتە يەنە ئۇيغۇر مۇساپىرلارنىڭ مەسىلىسى، ئۇلارنى ئورۇنلاشتۇرۇش مەسىلىسى ۋە شۇنىڭ قاتارلىق بىر يۈرۈش مەسىلىلەر ھەممىسى ھەققىدە تەپسىلىي مۇزاكىرىدە بولدۇق. ياخشى بولدى. بۈگۈن ئەتىگەندە، ئانىڭدىن كېيىن كانادا پارلامېنتى يېقىندا دوكلاتىنى ئېلان قىلىدۇ. بەش قېتىملىق ئىسپات بېرىش يىغىنىدىن كېيىن ئۆزلىرى توپلىغان ئۇچۇرلار ئاساسىدا بۇ ئېلان قىلغان دوكلاتتا ھۆكۈمەتكە سۇنىدىغان تەۋسىيە قارارلىرى بولىدۇ. مۇشۇنى كۈچلەندۈرۈش ئۈچۈن تۈنۈگۈن كانادا شۇ پارلامېنتىدىكى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ رەئىسى ئانىتا خانىم بىلەن پاراڭلاشقان بولدۇق. بۈگۈن ئەمدى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى شېرىل ھارتكەسىل خانىم بىلەن ئىشخانىسىدا كۆرۈشكەن بولدۇق. يەنە ئوخشاش مەسىلىلەر، ئۇيغۇر كۆچمەنلەر مەسىلىسى. بۈگۈن ئوتاۋادا يەنە بىر كۈن قالىمەن. ئەتە تاشقى ئىشلار مىنىستىرىمىز كرىستىيا فرىلاند خانىم رىياسەتچىلىك قىلغان بىر يىغىندا سۆزلەش پۇرسىتىمىز بولىدۇ. ئۇ يەرگە چاقىرىق تاپشۇرۇۋالدۇق. ئەتە يەنە سائەت 2گىچە، 11دىن 2گىچە 3 سائەت داۋاملىشىدىغان يىغىندا تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن ئۇچرىشىش پۇرسىتىم بولىدۇ كانادانىڭ. ئەڭ مۇھىمى شۇ تاشقى ئىشلار مىنىستىرىغا بىر قاتار ئۆزىمىز مۇھىم دەپ قارىغان مەسىلىلەرنى يۈزتۇرانە ئوتتۇرىغا قويۇش پۇرسىتىمىز بولىدۇ. ئەتىكى يىغىنغا يەنە قۇرۇلتاينىڭ مۇشۇ پروجېكت كوئوردىنېيتور پېتېر ئېرۋىنغىمۇ چاقىرىقنامە ھەل قىلىشقا تىرىشىۋاتىمىز. شۇنداق بولغاندا پېتېر ئېرۋىنمۇ قاتنىشىدۇ. شۇنداق بولغاندا ياخشى بىر پائالىيىتىمىز بولىدۇ. ئەتىكى بۇ پائالىيەتتىن كېيىن، خۇدايىم بۇيرۇسا، ئۇ پائالىيەت ھەققىدىمۇ مەلۇمات بېرىمەن. بۈگۈنكى بۇ ئوتاۋادا يەنە قېلىش جەريانىدا كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ باشقا ئەزالىرى بىلەنمۇ تېلېفوندا بولسىمۇ كۆرۈشۈپ، مۇشۇ چىقارماقچى بولغان دوكلاتىغا ئۇيغۇرلارنىڭ مۇشۇ كۆچمەنلىك مەسىلىسىنى ۋە بىز كۆڭۈل بۆلگەن مۇشۇ لاگېر مەسىلىسى، ئانىڭدىن كېيىن ماگنىتسكىي قانۇنىنى كانادادا يولغا قويۇش مەسىلىسى قاتارلىق بىر يۈرۈش مەسىلىلەرنى قايتا-قايتا تەكىتلەيمىز. بۇلار ئۇنتۇپ قالمىسۇن، ئۇنتۇپ قالمايدۇ، شۇنداق بولسىمۇ كۆپرەك تەكىتلىگىنىمىزدە زىيان يوق. مۇشۇلارنى پۈتتۈرىمىز، خۇدايىم بۇيرۇسا. ئانىڭدىن كېيىن ئەتە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ رىياسەتچىلىكىدىكى يىغىنغا 2.5 سائەت قاتنىشىپ، ئۇنىڭدىن كېيىن مەن تورونتوغا قايتىمەن. خەۋەرلەندۈرۈپ قوياي دېدىم. ما ئۇچۇرلارنى ئەگەر باشقا تورلارغىمۇ تارقىتىمەن دېسەڭلار، تارقاتساڭلار بولىدۇ. ماقۇل، خوش، ئاللاغا ئامانەت.